السلام عليكم ورحمة الله الخوت. نحن اليوم بمدينة شيشاوي. كل شيء قال على ذاك الفيديو ديال ذاك السيد ديال ذاك السيدة اللي عندها الوليدات كتحطهم في الشوارع، وديك السيدة المعاناة اللي كتعاني في الدوار. وحنا فاش مرينا من تما صورنا الفيديو نشرناه، الناس بكات، المغاربة بكاو عبر مختلف مدن العالم. وكيقول لك ما يمكنش اخويا امين في 2018 والناس باقا كتهز المعاقين في حمار في الشوارع، الناس باقا مكرفسة. دابا الخوت الميساج اللي بغيت نوصل من هذا الفيديو، الله يرحم الوالدين، ميساج ما نقدرش نقولو انا لانه بانوا بزاف الافكار اللي هي زوينه والليله دارها كل مغربي دار هذه الافكار اللي هي بسيطه. اقسم بالله ما يبقى فقير في المغرب. اذا معايا شكون اليوم؟ معايا واحد المواطن مغربي من الجاليه الفرنسيه، من الجاليه المغربيه في فرنسا. هو غايقول لكم الفكره اللي دار، والحمد لله نفع بها ديك الاسره بزاف، عاون ديك الاسره بزاف. ولكن فكره بسيطه، كنتمنى خوتي اللي وصلوا الفيديو في الساعه، كنتمنى اللي وصلوا الفيديو يبارطاجيه. تفضل خويا عدنان. السلام عليكم، بارك الله فيك امير. بون ديجا سي لا بيرسون جو زي دي توت ا لور كي سيت اوكوبي دو لا بروميير فيديو اوجوردي، ولله الحمد، غراس ا لوي، غراس ا فو توس، ا فوز افور، فوالا سو كو سا دوني. Aujourd'hui, grâce aux petites sommes que chacun a sous-estimées, 5 euros, 10 euros, 15 euros, alhamdulillah, aujourd'hui, on a pu évoluer la situation de cette famille. On va rentrer à l'intérieur, on va vous montrer la suite de la maison et on veut que ce genre de vidéo soit partagé pour permettre justement de voir qu'il y a des familles qui sont dans le besoin et qui ont besoin qu'on les aide. Donc, Inch'Allah, on va rentrer, vous allez découvrir les différentes pièces. Et puis on va rencontrer aussi la famille. Donc voilà, ça c'est la maison qu'ils ont acheté avec vos dons. Essayez de regarder, franchement, c'est émouvant, c'est touchant, ça fait super plaisir. Parce que grâce à toutes les petites sommes, 10 euros, 15 euros, 20 euros, walillah et alhamd, regardez, ça a donné quoi. الله يجازيكم بخير. الفيديو هذا اللي نتكلم عليه انا راه تفهم كلشي. بنادم كريات بنادم اللي يكفاني ميكو 10 ولا 20 30 40 الحمد لله على الصاد. هاتي امي، ها تبارك الله، هاتي مسجر، عاودت في غير الاستناد اللي كان، ها حتى انا خيرت. اش كي دازي اش كي؟ بسم الله، السلام عليكم. هاميد اللي تزران الفيديو اللي زوار فوشواري هاتني الحمد لله. ها هاتي امي، ها عمي، ها مثلا الدراري، ها الدراري اداو ربي الشفاء، ها فلاسني عفو ربي، نضرب ربي ادازني في الشفاء يا ربي امين. يلاه يعني هنا هاتي قمي، ها مسيو سيدي هنا خوتي الميساج اللي بغينا نوصلو. هاد السيد هذا ملي شاف الفيديو شنو دار؟ دار واحد لاكانيوت في الانترنت في ليشيف، واحد السيت. هاد السيت كيقدروا الناس يطوعوا بجوج اورو ثلاثة اورو، كيديروا واحد الكوتيزاسيون تما. الحمد لله لحق السيد 600 اورو، يعني تبارك الله واحد المبلغ اللي وصلوا بواحد الطريقه بسيطه. يعني هنا الشباب المغاربه اللي كاينين خارج ارض الوطن الحمد لله عايشين بخير، بحال السيد هو ما خاصو حتى خير، كاينه التغطيه الصحيه. ولكن ملي شاف خوه المغربي مكرفس دار واحد الفكره اللي هي بسيطه، تما ولا كيجمع الفليسات عند الناس، جمعهم في ذاك السيت، ها هو جا اليوم زارهم وشافهم وفرحهم. هنا كنقولوا الله يرحم الوالدين، وكنقولوا هذه عبره لجميع الشباب المغاربه، نتعاونوا مع بعضياتنا. حنا عينا ما نبقاو نوجهوا نداءات للحكومه مسؤولين طططط، كنتمناو ان شاء الله نتعاونوا بعضياتنا ونلتحموا باش ان شاء الله كلنا نعيشوا بخير. اخر كلمه خويا عدنان. بارك الله فيك عبد العالي. فو بوبلي كسيت بيرسون كي نوزا بوكو كونتريبيي، كي نوزا كايدي ا سكو جوستومون اون فاس سيت ريكولت. الحمد لله، فوالا لا كوزين، ان شاء الله اون فا كونتينيي، اون فا لي ايدي بور اميناجي. C'est déjà mieux, alhamdulillah. On va faire ce qu'il faut. Il reste, il y a encore une somme qui reste aussi pour le reste de la maison qu'on va aménager, inchallah. En tout cas, barakallah, fikoum, voilà ce que ça a donné. Tous vos efforts, chacune. Et bon, aujourd'hui, walillah, alhamdulillah, on a pu justement sortir ces gens-là. Regardez les enfants, alhamdulillah, ils sont mieux. Adrel, barakallah. هاي السيدة اللي كانت كتبكي، ها الوليدات اللي كانوا كيتهزوا في الشواري،
كما كتشوفوا اخوتي الحمد لله دابا ولاو كيداوا على شي واو اللهم لك الحمد. تحياتي للشعب الفيسبوكي والشعب المغربي من طنجة المغفرة. Quand vous voyez une vidéo de Amir, et ben moi je peux vous garantir la sincérité de ces vidéos. C'est quelqu'un qui est droit, c'est quelqu'un qui fait ce qu'il faut pour essayer de montrer qu'il y a des gens qui sont dans le besoin. Donc là, si vous tombez sur des vidéos de lui, moi aujourd'hui je me suis déplacé et je peux vous garantir que c'est une personne qui fait ce qu'il faut, qui est droite, qui est sincère et qui filme ce qui est vraiment sur le terrain. C'est quelqu'un qui vit ici, il vit à Casablanca, mais c'est quelqu'un qui se déplace, il va partout dans le Maroc. Et alhamdoulilah, aujourd'hui, il m'a contacté. Et ben, je suis très heureux de connaître Jean-Zac Lampo. Alhamdoulilah, il y a Adnan. Adnan, il y a Adnan, il y a ومع الفرنسيه اكيد تشكر اكيد حبيبي اود من واشكر هذاكم خوتي اصبروا فيديو بارطاجيه. السلام عليكم ورحمه الله.